अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। आज की इस वीडियो में हम इंशाअल्लाह सूरतुल अलक़ पढ़ना सीखेंगे। बिला ताख़ीर शुरू करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इक़रा बिस्मि रब्बिकल्लज़ी ख़लक़। इक़रा اقرأ باسم ربك الذي خلق. اقرأ باسم ربك الذي خلق. ربك الذي خلق. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان. خلق الإنسان. خلق الإنسان من علق. من علق. من علق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم. اقرأ وربك الأكرم. اقرأ وربك الأكرم. الذي علم بالقلم. علم بالقلم. الذي علم بالقلم. الذي علم بالقلم. علم الإنسان. علم الإنسان ما لم يعلم. ما لم يعلم. علم الإنسان ما لم يعلم. كلا إن الإنسان. كلا إن الإنسان ليطغى. ليطغى. كلا إن الإنسان ليطغى. أن رآه استغنى. أن رآه استغنى. أن رآه استغنى. إن إلى ربك الرجعى. إن إلى ربك الرجعى. إن إلى ربك الرجعى.